سلام و درود و دراہ بات گلیں راج، مدام وشیانی منگیراں بات۔ مئے راج ہچ گم مگندات، ہچ سختی و سوری مگندات۔ یک روچے ما در اتکیں تربت ءَ چہ، تو من ہمبراہ اتیں، من دلاور آسکانی۔ تو دلاور جان ءَ گوشی روچ نظارگ ءَ بچار اور کمکیں نظارگ ءَ کیپچر بکن وتی کیمرہ ءِ چماں۔ تو ما باز کوشش کو اور کیمرہ ما، کہ ما گاڑی ءَ سواریں اور ما موبائل کیمرہ یوز کنیں اور اے ٹیم مغرب ٹیم ات اور یعنی کیمرہ گاڑی ءَ سوریتیں، مئے کرا انچو سہولت نیستیں، بلے ما کیمرہ انچیں اوپو، یک اوپن کیمرہ ہستیں، ما ہمائی سافٹ ویئر یوز کو، یعنی تہاری ءَ پدا رژنا کمکو کت کن۔ اے ٹیم سک تہارا، تو یعنی آئی ءَ کیپچر نی پدا یعنی رژنا کو۔ اے ٹیم مغرب ٹیم بی۔ تو ما بالیچاہ ءَ چہ یعنی کراس کتگ و دیم پہ رودبنا روگا ایں۔ تو ما ہمے روچ نظارگ واسطہ کیپچر کتگا اور منی چماں گوست مئے بارڈر علاقہ ایں۔ ادا یعنی گاڑیانی رش و ریش یعنی انچو بازیں، ماشاءاللہ۔ یعنی گاڑیانی کاروبار، یعنی مردم وتی رزق شوہازا در کاینت اور یعنی بالکل آنی لہتے نظارگ ہم مئے دیما آتک اور ما کیپچر کتنت۔ گاڑی گوزگا انت و گاڑی لہتینی خراب، لہتی شریں، روان انت وتی منزلا، وتی ہما رزق شوہازا۔ تو منا چہ ای چیز منی دلا ات کہ یعنی مئے علاقہ روڈانی مسئلہ سک باز انت۔ یکے ایش انت کہ گورنمنٹ زیادہ توجہ نہ دنت اور مئے روڈانی سرا۔ اور ماشاءاللہ، بلے ما یک دگہ چیزی چہ خیال کو، ماشاءاللہ ہمینچو گاڑی ما اے یعنی اندازہ 20 منٹ ہم نہ لگی ادا چہ رودبنا، یعنی کم سے کم ما خیال کو تو یعنی بے انتہا گاڑی ادا کنڈ کوڑیں، زیادہ تیز روگ نہ بی، تو اندازہ مارا 20 منٹ لگی ادا چہ بالیچہ تک رودبنا، یعنی روڈ سک بے انتہا خراب ایں۔ باز کنڈ کوڑیں، سک بے انتہا، یعنی سک باز وقت زیریتی۔ تو بلے ما خیال کو بازیں گاڑی مئے گوزاں، یعنی مئے وتی بلوچ ہم ہمت نہ کناں کہ ما اے روڈا یعنی ٹریکٹر بکنیں یا کہ مثال دگہ کنڈ کوڑانی واسطہ اگاں یک ٹرپے 500 روپیہ یا کہ 200 روپیہ ایر بکناں، تو ادا ای یعنی 20 منٹا یعنی کم سے کم من بغیر رکشہ بے نہیں، تقریباً 20 30 گاڑی گوست، یعنی 20 منٹ رایا 20 30 گاڑی گوست۔ یکیں یعنی ٹیمبا یعنی کمکے یعنی وت ہم گندگا ہے، یعنی چیچو یعنی گاڑی گوزیتی۔ تو ای وت ہمت ہم نہ کناں۔ مئے بختی ہمیشیں، مئے راج ہے کہ وتی بارہ وت ہم نہ سوچی۔ اگا منا یاد ایں، یک مردمی ءَ گوشی، گوشی، ما شمارا بس جندا سوار نہ کناں اور ما بلوچ گوشیں کہ ما دیما سوار بیں۔ بلوچ باید وتی بارہ وت ہم بسوچی، کمکے بھئی کنڈ کوڑاں بگرے، ادا اودا کمکے ہمت بکناں، ہمیں گاڑی والا ہمت بکناں۔ ماشاءاللہ چنچو گاڑی گوزیتیں، چنچو گاڑی ادا چہ ای سفر نی بالیچہ چہ رودبنا ای یکیں ٹیم بے وجہ ما گوزگاں انچو گاڑی گوزی، ہمیں ہمت بکنے۔ وتی ملک بارہ بسوچے، وتی روڈانی بارہ بسوچے۔ بہرحال منی گپ بغیر سیاسی پوسٹے، یعنی منا گوں ہچ مثالے گپ نیست، منی گپے منی دل آیا، بس ما ہمیں گپ کو تو گوشت۔ اور اگاں منی گپاں چہ کسی دلا کاری، ما ایشا آئی فائلی لوٹاں، منی مثال مقصد دگہ نیست، ہرچی منی دل آیا ما کمکی گوشت۔ اور زمستان ہم ملک انو سردیں، یعنی سک بے انتہا سردیں ملک انو، انچو سردیں اور دنز گوات چست بیگایاں، یعنی سردی ءِ وجہ چہ زمستان ءِ، اور ادا مئے سنگتی ءِ روگن ہم رتکگاں درو ہمے کنڈ کونڈانی وجہ چہ، کنڈ کونڈانی وجہ چہ چیز لیک بنت، کپ انت ہم، بلے کس اے بارہ بہ نہ سوچی کہ نی بھائی ما انچو مثال کاربار اے روڈ سرا کنگا ایں، ما بایدیں اے روڈ بارہ بسوچیں دچا، فول آپا برتگاں، چیز آپا برتگاں۔ ادا لکھانی حسابا ماشاءاللہ کاربار بیتیں اور بزنس بیگائیں، بلے اے علاقہ بارہ، اے روڈ بارہ کس کس ما نہ سوچیں۔ تو منی کمکے گپے دلا آتک، من گوشت، بلکیں ما اے وڑ من گوشگاں، اے وڑ نہ ایں بلکینگا، بلے ہمیش ات۔ من کسانیں کہانی کیپچر کتگا۔ اور پدا یک رندے گوشاں کہ اگاں منی گپاں چہ کسی دلا کاری تو منا دگہ خوف ترس نیست اے چیزے کہ بلے ما گوشاں من انچیں انسانے، منی وجہ چہ کسی دل مدکی، کسی یعنی دل آراساں مہ بیتے۔ ہر کجا وتی خیالا بدارے گوں، منی کسانی کہانی یا من ولید داؤد بدی اجازت اور مئے چینل سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے، شمے لک منت اور ہر کجائے اللہ میارے، سلامت بات۔